اچو ته ٽي ڊسمبر تي ڪلچر ڏهاڙو ملهايون. سنڌ جي ثقافت کي هڪ دفعو وري اجاگر ڪريون. سنڌ جي هر واهڻ واهڻ وستيء مئون، ڳوٺن مئون، شهرن مئون سڀئي سنڌي گڏ ٿي ڪري اظهار يڪجهتي جو ثبوت ڏيون. پر. هڪ سوال آهي منهنجو ته ڇا ان ڏهاڙي تي اسين هڪڙو نعرو نه پيا هڻي سگهون ته سنڌ ۾ سردار ڪو نظام نامنظور؟ توهان ٻڌايو ته سردارن جيترو سنڌ کي نقصان ڏنو آهي شايد ايترو نقصان انگريزن به هن ملڪ کي ڪونه ڏنو هوندو. پنهنجي ذاتي مفادن خاطر الائي ڪيئن ٻرڙن مون نڪرندا ويا سردار، ڀوتار، وڏيرو ڪو نظام اچي ويو ۽ انهي کي هٿي ڏني آهي اسان جي حڪمرانن. اچو ته ٽي ڊسمبر تي سردار ڪي نظام.